تو خاران ہم تبلیغی جماعت ءِ دو مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتا۔ تو آ مردم کہ استاں تبلیغ ءِ کارانی واسطہ اتکگاں۔ تو چرشی ءَ پد ما دیستگ کہ 23 دگہ مردم کہ استاں آنی ٹیسٹ دیم دیگ بوتگاں، آ کوارنٹین کنگ بوتگاں۔ تو گپ ءُ تران دیما بریں، مئے گوما ہمراہداری کنگا مئے کاران ءِ رپورٹر طارق رفیق، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم طارق۔ وعلیکم السلام واجہ۔ طارق، باز منتواریں، چونکہ گوستگیں روچا چہ تو مارا مسلسل رپورٹ کنگا ئے خاران ءَ کرونا وائرس ءِ کیسزانی بابت ءَ۔ دو مردم کہ استاں، آ وائرس ءِ ٹیسٹ کنائینتا، آ ٹیسٹ کہ استے پازیٹیو اتکا۔ تو بنیادی طور ءَ اے تبلیغی جماعت ءَ چہ ایشانی تعلقیں دگہ مردمانی ٹیسٹ ہم تبلیغی جماعت ءَ کنگ دیم دیگ بوتگاں، کساس 22 یا 23۔ تو اے وھدا مجموعی صورتحال چی ایں؟ انتظامیہ ءِ نیمگا، محکمہ صحت ءِ نیمگا مزید چی اقدامات کنگ بوگا ایں؟ جی واجہ، ایشی تفصیلات اے وڑیں کہ خاران ءِ تہا چونکہ ملک ءِ وقت ءَ کرونا وائرس ءِ سلسلہ مکمل کہ استے لاک ڈاؤن اور احتیاطی تدابیر ءِ خاطر ءَ کہ استے اے ضلعی انتظامیہ ہر جاگہ ءَ ایکٹیو آں۔ ہمے وڑا خاران ءِ تہا گوستگیں روچان کمشنر رخشان ڈویژن محمد ایاز مندوخیل ءِ زیر صدارت ءَ بوؤکیں اجلاس ءِ تہا کہ آئی تہا ڈپٹی کمشنر خاران ڈاکٹر خدارحیم میوانی اور دگہ کسے ذمہ داریں مردماں اجلاس ءِ تہا شامل بوتتاں۔ ہما اجلاس ءَ فیصلہ کنگ بوتت کہ ہر چیکا مختلفیں جاگہ ءَ خاران ءِ تہا ڈنیں مردماں یا تبلیغی جماعتاں یا اڈہ ءِ تہا کاروبار ءِ مناسبت ءَ آتگاں، اے تمام انانا چیک کنگی۔ اے ہما سلسلہ ءَ ایشاں کہ استیں تبلیغی گوں ایدگہ طبقاتان ہوار تبلیغی جماعتان ہم مدرسہ ودی کرت و آیانی کہ استیں ٹیسٹ کنائینگ بو۔ گڑا شاہ ٹیسٹاں کہ است خاران ءِ تہا دو مردم ءِ ٹیسٹ پازیٹیو آتا۔ آ ہر دو مردمانی تعلق شہ صوبہ خیبر پختونخوا ءِ ضلع نوشہرہ اور خیبر ایجنسی ایں۔ یک مردمے ءِ نام ضیاء القمر ولد اسرار القمر کہ آ نوشہرہ ءِ مردمے، دومی ءِ نام حنیف خان ولد لقمان ایں۔ مجموعی طور ءَ اے سئے جماعت بوتگ انت کہ سٹی ءِ تہا اے مختلفیں مسجدانی تہا رہائش پذیر بوتگ انت۔ تو ایشانی تہا کہ استیں چیزے مردم ءِ ٹیسٹ ءِ آیگ باقی انت، تنی صرف دو مردم ءِ رزلٹ آتا اور ایشانی ٹیسٹ پازیٹیو آتا اور ایشی باقی سنگت تانا تمام انانا ضلعی انتظامیہ ءِ تحصیلدار اکبر علی بلوچ ءِ مستری ءَ اور تمام کہ استیں سیکورٹی ایدگہ مردم، ایف سی اہلکار، پولیس، لیویز ءَ ہاسپٹل ءَ را باقاعدہ کہ استیں اشک و اشک پیک کرتا اور ایشی 22 سنگت ءَ را ہاسپٹل ءِ تہا ہمودا قرنطینہ کرتگ انت اور اے وقت ءَ موجود انت۔ اور ششی علاوہ ہے کہ اے ہر دو مردمانی ٹیسٹ کہ پازیٹیو آتا تھا، ایشان ءَ مروچی کوئٹہ ریفر کنگ بوتا اور شیخ زاید اسپتال کوئٹہ سر بوتگ انت۔ جی واجہ۔ طارق، انچو کہ اے تبلیغی جماعت مردم کہ استاں، آ جتائیں مسیت ءَ رہائش پذیر بوتگاں، تو آیا آ مسیت کہ استیں اے وھدا سیل کنگ بوتگاں یا مردماناں مسیتاں روگ ءِ اجازت نیں؟ انتظامیہ اے حوالہ چے گامگیج زرتا یا ہما مردمانی ٹیسٹ کہ استیں راہ دیگ بوتگاں، آنی نتائج وھدے کہ کاہاں، تو اے حوالہ چے صورتحال ایں؟ تبلیغی جماعت ءِ 23 مردم کہ استاں اے کجا کوارنٹین آں؟ سر، یہ کہ استیں شیخ زاید ڈویژنل ہیڈ کوارٹر ہاسپٹل خاران ءَ قرنطینہ کنگ بوتگ اور ہما مسجد شریف انت کہ یہ مردمانی رہائش بوتگ، آ مسجد شریفانا دوشی ہنگامی صورت ءَ انتظامیہ ءَ اور میونسپل کمیٹی ءِ تعاون ءَ باقاعدہ اسپرے کرتگاں۔ مسجد شریفانی کہ است ڈنا مردم نندارینتا، فی الحال تھا و روگ و آیگ بند کنگ بوتا تاکہ آ اسپرے مکمل بی اور شاید مزید آ دگہ چیزے کنگ لوٹن، لیکن مجموعی طور ءَ دوشی ہما مسجد شریف کہ است اسپرے کنگ بوتگاں تاکہ مخلوق ءَ را مزید پریشانی پیدا مہ بی۔ اور یقیناً انتظامیہ ایشی خاطر ایک منصوبہ اے ہم داری کہ آ مسجد شریف انت لوکل مردم گوں ہمودا نماز اشتگاں، تو آ ہم ٹیسٹ کنگ ءَ آنی ضرورت محسوس کنگ ءَ، لیکن چونکہ انتظامیہ اے ٹیم ءَ تمام تر فوکس ہمے 22 مردم کہ قرنطینہ کنگ بوتگ ایشانی سرا اور گنیشان ہوار لاک ڈاؤن ءِ سرا انت، چونکہ لاک ڈاؤن ءِ سرا انکا حد ءَ تک کہ عمل درآمد بیگی ایشاں مخلوق ءِ نیمگا آ حد ءَ تک بیگا نہ اور انتظامیہ مکمل زور ہمے خاطر ءَ جنگا انت تاکہ لاک ڈاؤن مضبوط بیت اور مخلوق وتی گسانی تہ نندیت اور مزید اے پریشانی کہ است مہ بریت اور دیما مہ ایت۔ ٹھیک ہے، طارق، چونکہ اے تبلیغی جماعت ءِ مردم، تو ظاہر ہے مسیت ءَ مقامی مردم نماز ءَ شتگاں، اود ءَ موجود بوتگاں، تو اے بازار ءَ ہما ٹائم ءَ کہ بازار پچ بوتا یا آ ٹائم ءَ چیزے ریلیف دیگ بوتا مردماں کہ بازار ءَ شت کناں، زرت و زور کت کناں وغیرہ، تو بازار ءَ ظاہر ہے آ ہم شتگاں۔ تو گوستگیں چنچو روچ ءَ تبلیغی جماعت ءِ مردم کہ استاں خاران ءِ جتائیں مسیتاں موجود بوتگاں، آ تبلیغ کتا، تو اے حوالہ چے اپڈیٹ ایں؟ سر، اے صورتحال اے وڑ بوتہ کہ اے تبلیغی جماعت نہ صرف اے گروپ بوتہ، شیشی علاوہ خاران اور واشک چونکہ شما نزدیک ہے، مئے قریبی ڈسٹرکٹ ہیں، اے ڈسٹرکٹانی تہا اے تبلیغی جماعت سال والا جماعت گشتگاں اور مختلف جاگہ ایشانی تشکیل بوتہ۔ ششاں بازیں مردمی ارا کمشنر ءَ ہدایت تا، انتظامیہ ءِ مردمان باقاعدہ کہ استیں شدنا لوکل سطح ءَ ٹیسٹ کرتہ تا اور باعزتیں طریقہ ءَ سرکاری گاڑی انت واپس دیم دیگ بوتگاں۔ نوں چونکہ اے مردم کہ ایشانی ٹیسٹ پازیٹیو آتا، اے خاران سٹی ءِ بالکل مین دل ءِ تا یک اولی کہ استیں جامع مسجد خاران ءِ کہ نواب آف خاران آئرا تعمیر کرتت، ہما مسجد شریف ءِ تا اے بوتگاں اور آ بالکل سٹی ءِ تا ہیں۔ اور یقیناً اے مردم بازار ہم آتگن، جماعت ءِ مردم بوتگن، تبلیغ جماعت ءِ مردم، اور بازار ہم شے مسجد شریف ءَ ننکہ دور نہ، زیادہ سے زیادہ 8 سے 10 منٹ ءِ پیدل کہ استے فاصلہ ءِ سرا ہیں۔ اور اے بازار آتگن، یقیناً اے گو سبزی والا یا دکاندار یا مخلوق یا ملتگن۔ اچھا۔ طارق، دومی ایش کہ خاران ہاسپٹل ءَ گپا جنے، چونکہ ٹیسٹ ءِ سہولیات اودا موجود نہیں ہیں، چونکہ تو گوشگا کہ کوئٹہ ٹیسٹ آنی دیم دیگ بوتگا، نمونہ چرشی پد ٹیسٹ نتائج اتکا، رزلٹ مثبت اتکا، تو اے وھدا اگر ٹیسٹ ءِ آسراتی ءِ فیسلٹیز نہیں تو مردم کہ کوارنٹین کنگ باں یا دوئیں مردم اے وھدا زیر علاج آں، جو متاثرہ مردم آں، تو آہانی علاج ءِ واسطہ سہولیات موجود ہیں، اسپتال ذرائع یا ڈاکٹرانی چی گوشگ ہیں؟ سر، اے وقت کہ استیں نہ صرف خاران ءَ بلکہ بلوچستان ءِ بازیں ڈسٹرکٹ یا کرونا وائرس ءِ ہما ٹیسٹ کہ بئیگی انت اور آئی رزلٹ سیدھا اور صاف بہ بی، آ بلوچستان ءِ بازیں ڈسٹرکٹاں ہوار خاران ءِ تہا ہم نیستاں۔ تو چوشیں جوانیں صورتحالے ہاسپٹلانی تہا نی کہ آ بر وقت جوانیں سہولت نی کہ آ گشت کراں۔ اے ٹیسٹانا پی سی آر ٹیسٹ ءِ ذریعہ فاطمہ جناح ہسپتال کوئٹہ کنگ بوتگ اور پریری دیم داتگ، زی آتگ، گڑا اے درا بوتگ کہ اے پازیٹیو آں۔ تو انچو کہ خاران ہم چاریں چو ایران ءِ بارڈر ءَ چہ ہم نزدیکیں یک سرحدی علاقہ گوشگ بی، چونکہ ماشکیلیں یا تفتانی وغیرہ ادا آمد و رفت مزنیں پیمانے بی، تو بارڈر ءِ چی صورتحال ہیں؟ آیا مردمانی آمد و رفت بند بوتا، انتظامیہ کنٹرول کتا یا انگا دوزی راہ مردم روگ و آگاہاں چے خطرہ موجود ہیں، انتظامیہ چے کنگا ہیں؟ جی، بظاہر ءَ کہ استیں خاران انتظامیہ یا واشک انتظامیہ مین روٹ استاں، داخلی اور خارجی یہ روٹ کہ استیں بظاہر ءَ بند آں، ایشانی سرا پولیس ءِ یا لیویز ءِ یا سیکورٹی فورسز ءِ کہ استیں ناکہ موجود آں، بظاہر ءَ شے راہاں آیگ کم ہیں، لیکن چونکہ ہمے علاقہ بارڈری علاقہ ہیں، ٹچ بیاں، ادا مختلف راہ استاں۔ تو بازیں انچیں جاگہ است، گوزوکیں روچا وش ٹی وی ءِ ذریعہ کسی مخلوق ءَ را معلوم بوت کہ واشک پلنتاک ءِ تہا ہم یک فیملی ءِ گرگ بوتت سیکورٹی فورسز ءِ دستا۔ اش دزی ءِ راہ کہ کایاں گڑا آ گرگ بیاں۔ اور دومی وجہ اے صورت اے وڑیں کہ خاران ءِ کم از کم 1500 سے 2000 مردم ایران ءَ مزدوری ءِ خاطرا شتا۔ عام مخلوق آتا و آیانا انتظامیہ پٹ لوٹ کرتا، بازار ءَ دفتان بارڈر ءَ دارگ بوتا و ہمودا قرنطینہ کنگ بوتا و دیم دیگ بوتا، بازار آیانی گسانی تا دارگ بوتا۔ تو صورتحال اے وڑیں کہ بارڈر تو سر چیر دو کائی ءَ، یعنی دزی ءَ کسے کئیت یان، لیکن مین داخلی اور خارجی راہ شہ ضلعی انتظامیہ نی نیمگا مکمل بند آں۔ آ سوائے گڈز یا اشیاء خوردنوش کم و قدر سامان کہ تاکہ مخلوق ءَ پریشانی مہ بی۔ ٹھیک ہے، باز باز منتوار طارق رفیق، تو وت کشت مراگش ہوار بوتے۔ مڑادار چاروکاں، طارق رفیق چہ خاران ءَ مارا کرونا وائرس ءِ ودی بوتگیں جاورانی سرا گپ ءُ تران کنگا۔ تو آئی گوشگ ہمیشہ گوستگیں روچا دو تبلیغی جماعت ءِ مردمانی ٹیسٹ ودی کنائینگ بوتگاں تو آ ٹیسٹ پازیٹیو اتکگاں۔ تو آہانی تعلق چہ خیبر پختونخوا ءِ دمگاں ایں و دومی نیمگا 23 دگہ مردم کہ استاں آہانی ٹیسٹ دیم دیگ بوتگاں، کونے نمونہ۔ و دومی نیمگا ہما مسیتاں کہ رہائش پذیر بوتگاں، اودا مردمانی آمد و رفت بوتا یا بازار ءَ ہم در اتکگاں شتگاں، آہاں زرت و زور کتا۔ تو باز یک خطرناکیں صورتحالے گندگ بوگا ایں، پرچا کہ تبلیغی جماعت کہ استیں، وھدے کہ تبلیغ ءَ رواں، آ لوگ لوگ ءَ رواں یا مسیت ءَ مردم گیشتر رواں، تو ایشی ءِ کنٹرول کنگ ءِ حوالہ ءَ پورا بلوچستان ءِ متاثر بوگ ءِ باز امکانات استاں۔ بریک ءَ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔